इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व इत्रतिहि बिअदद कुल्लि मालूमिन लका। पे इखलास दुरूद शरीफ हुए। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। ढेर मोहतरम मुकर्रम इज़्ज़त मआब जनाब मोहतरम नेमतुल्लाह सेब फर्जंद अर्जुमन अलहाजुल हरमैन शरीफैन पीर मोहम्मद तैयब सेब नव्वरल्लाहु मरकदहु सजादा नशीन दरबार आलिया मोहम्मदिया सल्लल्लाहु अलैहि वसल्लम चार सद्दा पढ़ांग औडेरो गैरतमंदो पुख्तनो नंग्यालो मशरानो नौजवानानो द अल्लाह जल्ल जलालुहु बंदगानो द सरवर कौनैन ताईदारी हरम इमामुल अंबिया मुहम्मद मुस्तफा पे इखलास हुए सल्लल्लाहु अलैहि व अला आलिहि व सहाबिहि व सल्लम। मुबारक उम्मतियानो लरीना निज़दीन आरातलुन की द्रनो कदरदानानो अल्लाह जल्ल जलालुहु व अम्मा नवालुहु व अज़्ज़ इस्मुहु व ला इलाहा गैरुहु सरज़मा द द्वारो जहान व खुशाले कामयाबे आओ कामराने नसीब का दर्द अखलास आमीन हुआ है। नंची गुलनो दरबी उसानी मुबारक मियाश दासमान पके नारो कीने दार वजिश पेम डेर मुबारकी बख्तवरी इंशाअल्लाह वक्त मुनासिब सरबा ददी मियाश्ती फजीलतुन बयानों के खेरी आबिया पदी मियाश मुबारक की द पैगंबर पाक मुबारक नसी मुबारक चे द प्लार द तरफ हसनी दी द मोर द तरफ हुसैनी दी मुराद जमा दागेना खुतब रब्बानी महूरी सुबहानी हज़रत शेखुना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह मुबारक छिपा नामा मुबारक का मुहीद्दीन दे अब्दुल कादिर जिलानी मुबारक बानी मंसूब दे
او نجم الطرفین سید دی د حضور پاک مبارک د خاندان انشاءاللہ باغی با بیا چرتا بیانو کما خوص پی الحال مونگ د حضور پاک مبارک شان مبارک شروع کرے در ربیع الاول شریف د مبارک میاشتے آغا فضیلت او آغا شان چه د حضور پاک مبارک د اللہ پا دربار کرے د خپل کمزور علم پا بنیاد اغستاسو غند عاشقانو تا الحمدللہ بیانو او چکم انسان مخلص اخلاص سرے اور انشاءاللہ ٹولو لبا اللہ پورا خیرون و برکتون ورکے بل دادا چه زمونگا دادا خدای مہربانی و کرم نوازیوی چه سونا عاشقان دی اسم زپلار بانے رات لما یوزے کیو مولانا سیب د پیغمبر نوم دون پا محبت واغشت زپیشو ما چه الحمدللہ عاشقانو که داسی و محبت یو روح را پیدا شوی او زمونگ دا پیدای سیسے لگیا و چیڑلے بیا چه دل ترالا ما زچه کم دعا کو ما دعا دیده که شروع او مکہ سی لگیا و دا حرمین و شریفین و دا دیر ادب و احترام اگر لفظ دیر پا محبت بانے غشتا نمونگ دل تم ناس دیو استاسو دا لائیو چه دا طولا شقان اوری انشاءاللہ دی تب ار سڑی تب ڈیلوی خیر ملوشی ہوگا دڑا پستر کو چاہدی سر سوچو کزکا زمون بل کارشتن سیوا دا سرور کونین دا صفتونو نا زکے صفت کو چه دا شان والا چاور کڑے لگ دڑا دا خلاصا بس مونگ دا دی قائلیو چه دا شان نبی اللہ ورکڑے اول درجہ دا اللہ پاک دا ورپسید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک دا ما دا مبارک پیغمبر شان مبارک شروع کرو چه دا نوری محمدی صلی اللہ علیہ وسلم دا آدم علیہ السلام تندین شیش علیہ السلام تا منتقل شا نو اغور تا پورا اے تقریری شیش علیہ السلام تا دا نور پا بابت بانے ہوکو چه دا نور دے دا سے دے دا سے دے ناغور تا بیا دا سے حیران شوی بابا جی وی ہاں وی داملا شوی دے تخو دنوسی خبرے کے او تخو ابو البشری نو ولی اغتانو چت چه دا دونا وصفی بیانے اغوی نور خبر پریدا زچ کم وقت کے اللہ وی دی مخامخ انہی تمہ نزدیکی گا شیطان علم سولم نزدیک شما دا جنت نظمہ کی طرح کشم بی بی نجودا شما او دا جنت نجودا شم آغا دا سے نبی دی چومتیانے کو گنام کئی دا سرور کونین دا خاطر بے خدای دا بی بی نجودا کئی دا سے پیغمبر مبارک دے دا سے شان ورلہ اللہ ورکڑے نور امتیانو تا پا دروازہ بانے بلی کل کی دا چه پلانی سڑی بیگا پلانی ٹیم کے زنا کڑی دا اگا نم بے لکلی ہو دا زناکار اگا نمون بے پا دروازہ و تلکلیو چه دا حضور پاک مبارک چہرہ مبارک دنیا ترالا اللہ پاک زمون دا گناہونم حیاء سات اللہ دروازہ بانے اللہ پاک مون تلکی نکی چه پلانی سڑی بیگا گناہ کڑی دا تب ویچ دا خوڑی رکھا دا کوم بنا دا دا مخ خاطرو که دا گناہ نظان بچ کا چه خدای دربانے دونو دا حیاء سادر واچو بیا ہو رہی آدم علیہ السلام ورطوی شیش علیہ السلام مبارکہ دا سے پیغمبر مبارک دے زما خبر پزمک آسمان مشہور شوا چه آدم علیہ السلام دا چلو کو حالن کے ماتا شیطان لغزش چولے ہو او دا حضور مبارک دا سے خاطر دے چه اگا با گناہ کئی خو اللہ بے پزمک آسمان کے نیا دے دا سے خکل نبی مبارک دے چه دا شانی ورطا شروع کردے دے بس شیش علیہ السلام ہم پیشے چه بابا جانا بس نور راتا مبیانا پیشو مچه دا دا عظیم پائی پیغمبر مبارک اے آدم علیہ السلام شان بیانے شیش علیہ السلام شان بیانے
نوح علیہ السلام شان بیانے موسیٰ علیہ السلام شان بیانے سلیمان علیہ السلام شان بیانے داؤد علیہ السلام مبارک شان بیانے اوے عیسیٰ علیہ السلام مبارک شان بیانے نزدکی الحمدللہ دا ٹول عاشقان شان مبارک بیانے مونگا اتاسو اللہ پاک دا سے خلی پیغمبر مبارک مونگا اتاسو لرا کڑے چه ټول پیوئے الحمدللہ چه دا خلی پیغمبر مبارک امتیانیو اے گلو نورائے سرور کونین دا مدینی منوری جانال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چه اللہ رض الجلال تغ نوری محمدی صلی اللہ علیہ وسلم دا آدم علیہ السلام نا شیش علیہ السلام تا چه شیش علیہ السلام نا اللہ تعالی جل جلالہ را روان کرے او دا دی نوری محمدی صلی اللہ علیہ وسلم شانی وری دلو نو دا شیش علیہ السلام ورسر امین پیدا شلا زکیو سالکوی او بی حبیبی کبریا اے دل جسی حاصل نہیں حبی حبیبی کبریا اے دل جسے حاصل نہیں لاکھ مومن ہو مگر ایمان میں کامل نہیں لاکھ مومن ہو مگر ایمان میں کامل نہیں اے گلو ناوے شیش علیہ السلام نا اللہ نوح علیہ السلام مبارک دا نوح علیہ السلام مبارک نا اللہ تعالیٰ پاسلا بطاہرہ کے ابراہیم علیہ السلام مبارک دا او بعض علماء ذکر کری چی ابراہیم علیہ السلام نمرود چہور تو غرزولو چہور نسیزلو وی پتند کی دا مدینی منورے دا جانان نور مبارک زلیدلو اسماعیل علیہ السلام شکلا ابراہیم علیہ السلام دمنا پا مقام بانے قربانی کولو آغا تندی مبارک چی پکی دمدینی منوری د جانا نور مبارک زلید لو اے گلو نراشے اللہ تعالیٰ داغی بدل کی زریر گڑ رو لے گلو چی اللہ پاک دل خیر کلو نو پتندی کی دمدینی منوری د جانا نور زلید لو دادا دغخ کلی پیغمبر مبارک برکتو حضرت اسماعیل علیہ السلام مبارک نا اللہ تعالی حاشم سے مبارک تا اللہ دغ نور و رسولو حاشم سیب تا حاشم سیب زکوئے چی دا خات پا زمانہ کی بعد شام نا پا اوخانو بانے بے دا اچھی روٹے روڑے لے دیر ملم دوستو او بیا بے گڑ گڑ خانکونو کی خوروا برابر کلا آغا اچھ روٹے با پاغی کی مید کولے شروع بے پکیوا چولا سرید بے تین جوڑ کلا نو دا دی وجن ورطا حاشم سے مبارک ہوئے ہیرقل بادشاہ یودل انجیل شریف راگستلی دے پاگی کی دا سرور کونین مبارک شان مبارک و قتلو چھ آخر زمان پیغمبر مبارک کل دنیا ترائے نو نکی چی دی حاشم سے مبارک دے داغتن دی کی بدغرنارا روانے ورلراللو حاشم سے ستاتن دی کی او رنادا یو بریخنادا زما پکور کی یو الوردہ ڈیرہ حسین دا جمیل دا اغپنی کعبانی واخلا زما مقصد دا دی چی دک نوری محمدی صلی اللہ علیہ وسلم مبارک دا اللہ تعالی جل جلالہ دا ہرقل بادشاہ خاندان تراولی